حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھی رات اپݨی امی سیدہ آمنہ سلام اللہ علیہا دے شکم پاک دے اندر جلوہ گر تھئن، اللہ تعالیٰ ہوں ݙینہہ توں قانون بݨا چھوڑے۔ اڄ جمعرات ہے، میرا نبی اماں دے پیٹ وچ جلوہ گر ہوندا پئے۔ اساں قانون بݨیندے پئے ہیں، ہر جمعرات رسول اللہ دی عزت واسطے اساں جہنم دے دروازے ہمیشہ بند کر ݙیندے رہسوں۔ سبحان اللہ۔ اے ہر جمعرات جیڑھے جہنم دے دروازے بند ہونن، جنت دے دروازے کھلے ہونن، ایندی وجہ ایہا ہے کہ ایں رات ساݙے پیارے نبی اپݨی اماں دے پیٹ وچ ہن، ابے دی کنڈ وچوں اماں دے پیٹ وچ ہن، جہنم بند کروائی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوں رات کتابیں وچ مکے آلیں دے، پورے مکے آلیں دے جانور، جنہاں وچ ٻکریاں ہن، بھیݙاں ہن، اٹھ ہن، ݙاچاں ہن، سارے جانور اپݨے اپݨے ٻولیاں چھوڑ کے انساناں دی طرح عربی ٻولݨ لڳ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تساں کݙاہیں سݨے اٹھ عربی ٻولے، ݙاچی عربی ٻولے، ٻکری عربی ٻولے، بھیݙ عربی ٻولے؟ مگر جݙݨ عربی نبی آئے، ہائے، اے اعلان آ، ہݨ ٻولی ہوندی ہوسی جیڑھا آندا پئے۔ سبحان اللہ۔ قبر اچ عربی، حشر اچ عربی، جنت اچ عربی۔ اساں جتی زباناں ٻولݨ آلے ہیں، اپݨیاں اپݨیاں ٻولیاں قبر اچ نہ الویسوں، سارے اللہ دی ماں رحمت نال عربی الویسوں۔ سبحان اللہ۔ اس واسطے کہ جنت دی زبان عربی ہے، قرآن عربی ہے، اللہ دا کلام عربی ہے، رب دا محبوب عربی ہے۔ اللہ جنت دی زبان اس واسطے عربی بݨائی ہے جو رسول اللہ دی زبان جو عربی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بلند ہے۔ سبحان اللہ۔ جنت صرف عربی چلݨی ہے، عربی۔ تے تساں آکھسو اساں تاں سکھے ہوئے کائے نہیں، جئیں تہاکوں سرائیکی سکھائی ہے، او کون ہے؟ سبحان اللہ۔ اے آپے سکھے وے؟ اوئے سرائیکی تاں اللہ سکھائی ہے۔ انشاءاللہ جئیں سرائیکی سکھائی ہے، ماں دے پیٹ چوں سرائیکی سکھ تے آئے ہیں، جیلے قبر اچ ویسوں، اے بند تے عربی سکھے ویسوں۔ جانور عربی ٻولیندے کھڑن۔ اللہ تعالیٰ نے تمام ذی روح چیزاں دے اندر اپݨی قدرت نال اے پا چھوڑے، ہک ٻئے کوں چل کے مبارک ݙیو۔ اڄ رات رحمت للعالمین اپݨے اماں دے پیٹ اچ آ ڳئے۔ مشرق دے جانور مغرب توں بھڄن، مغرب دے جانور مشرق توں بھڄن، شمال دے جانور جنوب توں بھڄن، جنوب دے جانور شمال توں بھڄن۔ کویلیاں، مکوڑے، سب پچھوں، خشکی والے، پاݨی والے، اݙݨ والے، ترکݨ والے، ٹرݨ والے، رینگݨ والے، سارے پکھی جانور ہک ٻئے کوں مبارکباد ݙیوݨ لڳن۔ تیکوں مبارک ہووے، اڄ رحمت للعالمین اماں دے پیٹ وچ آ ڳئے۔ حالی 9 مہینے رہندن میلاد کوں، خوشیاں پہلے شروع تھی ڳئے۔ آخر جیندا اتنا انتظار تھیندا پیا ہا، جیندی وجہ توں زمین بݨائی ہے، جیندی وجہ توں آسمان بݨین، جیندی وجہ توں نظام کائنات وجود اچ آئے، او جو آوݨ والا ہا، انتظام غیبی تے قدرت دے تھیندے پئے ہن۔ سیدہ آمنہ سلام اللہ علیہا فرمائے، میݙی شادی جیڑھی رات تھئی ہے، صبح کوں میݙے گھر دے دیواراں وچوں کستوری دی خوشبو آوݨ لڳ ڳئی ہے۔ مکان دے فرش چوں کستوری دی خوشبو آوݨ لڳ ڳئی ہے۔ حضرت سیدہ آمنہ سلام اللہ علیہا فرمائے، میں ٻکریاں تے بھیݙاں دے جیڑھے اڄڑ دے نال گزردی ہامی، او گھاہ کھاوݨ چھوڑ کے میݙا طواف کرݨ لڳ ویندیاں ہن۔ اور میݙے پیراں دے بوسے گھندیاں ہن۔ کئی ٻکریاں میݙے ہتھ دیاں انگلیں چمدیاں ہن۔ میں دھپ تے ونڄاں، بدلیاں چھاں کریندیاں ہن۔ میں جیڑھے پتھر تے پیر رکھاں، او موم بݨ ویندا۔ میں اگر کنویں توں پاݨی بھرݨ ونڄاں، جیلے میݙی واری آوے ہا، کنویں وچوں پاݨی نکل کے کناریاں دے ٻاہروں آ ویندا ہا۔ اور میں ٻہہ کے آرام نال مشک پاݨی دی بھر گھندی ہامی، مشک دا منہ بند کریندی ہامی، ہتھ دا اشارہ میݙا ہوندا، چاوݨ والا کوݨ ہے؟ پاݨی میکوں کݙاہیں نظر ہی نہ آیا ہا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے حضور دے نور دی برکت ہے۔ کوئی دنیا دی عورت ایسی ہے سوائے ہک خاتون دے، جیڑھی امید نال ہووے، 9 مہینے دا ٻال پیٹ وچ ہووے تے پیٹ ودھے نہ، اونویں ہووے جیویں کنواری لڑکی دا پیٹ ہووے۔ اے صرف کائنات ساݙے نبی دی اماں ہے۔ ٻولو نا۔ ساݙے نبی دی اماں ہے، 9 مہینے امید نال ہے، پیٹ ایویں جیویں کنواری لڑکی دا، پتہ ہی کائنا، میں امید نال ہاں۔ پہلا مہینہ مکݨ والا، حضرت سیدہ آمنہ فرمائے، میں اپݨی چارپائی تے ستی ہوئی ہاں، حالی پوری نیندر کائنی آئی۔ پہلے آسمان دے تلوں کہیں آواز ݙتی ہے، آمنہ، کوئی پتہ ہی ہیوے؟ میں پئی آہدی ہاں، کیڑھی شے دا؟ تے آواز ݙیوݨ والا پیا آہدے، تہاکوں مبارک ہووے، تساں ایں امت دے سردار دی ماں بݨ ڳئیاں ہو۔ ول ہر مہینے میں مبارک آندی رہی ہے۔ جیلے چھیواں مہینہ نظر آئے، میں ستی ہوئی ہاں، خواب پئی ݙیہدی ہاں، ہک فرشتہ آئے اللہ دی طرفوں، میکوں آہدا پئے، آمنہ، میں تہاݙے رب دا بھیڄا ہویا۔ اللہ فرمیندا پئے وے، جݙݨ بیٹا پیدا ہووے، اوندا نام محمد رکھݨا ہے۔ سبحان اللہ۔ اے نام محمد، جیندا معنی ہی بڑا نرالا، اے نام ہی بڑا نرالا، ایندا ترجمہ ہی نرالا۔ محمد دا معنی ہے الذی یحمد حمدا بعد حمد۔ محمد او ذات ہے جیندی بار بار ہر زمانے وچ، ہر سال، ہر مہینے، ہر ہفتے، ہر ݙینہہ، ہر گھنٹے، ہر منٹ، ہر سیکنڈ، تمام جہاناں وچ تعریف کثرت نال تھیندی پئی ہووے، اوکوں محمد آہدن۔ توجہ ہے؟ تے احمد او ہے جیڑھا سب توں زیادہ اللہ دی تعریف کرݨ والا ہووے۔ محمد او ہے جیندی سب توں زیادہ خود اللہ تعریف کرݨ والا ہووے۔ یکے تھکے ٻیٹھے۔ گرمی ہے، مگر سبحان اللہ اچی آکھو چا۔ اللہ اکبر۔ میرے دوستو، حضرت آمنہ پاک نے مکے دیاں عورتاں جیڑھیاں قریبی قریبی ہن، انہاں کوں سویرے حال ݙتا۔ بی بی، جݙݨ تساں امید نال آوے، کیا تہاݙے نال ایویں تھیندا ہا؟ خواب وچ تہاکوں ݙسیا ویندا ہا جو تساں امید نال ہیوے؟ کیا سکے درخت جیلے تساں لنگھدے آوے، ساوے تھی ویندے ہن؟ کیا جیلے تساں لنگھدے آوے، ٻکریاں تہاݙا طواف کریندیاں ہن؟ کیا ایویں ایویں خواب تہاکوں آندے ہن؟ اوں ویلے تاں اسلام کائنا، کوئی کتاب کائنا آئی، کوئی نبی کائنا آیا ہویا۔ اس واسطے دور جاہلیت ہا، لوک اپݨے اپݨے ذہن دے مطابق، عورتاں آکھݨ لڳیاں، آمنہ، ساکوں ایویں معلوم تھیندے تیکوں جناں دا سایہ تھی ڳئے۔ اگر تیݙا ٻال ہووے ہا تاں پیٹ نظر نہ آوے ہا۔ اے پیٹ تاں ہے کائنا، ساکوں لڳدے جناں دا سایہ تھی ڳئے۔ ہݨ توں ایویں کر، توجہ ہے، توں ایویں کر جو تیݙا خاوند ہی تاں فوت تھی ڳئے، او 300 میل دور، او فوت تھی ڳئے، تے لڳدا ایویں تیݙے اتے جناں دا سایہ ہے۔ توں لوہے دے کنگݨ پا، لوہے دے کنگݨ ہتھیں وچ پا، لوہے دا کٹمالا ڳچی وچ پا، تاکہ جن دور تھی ونڄن۔ حضرت آمنہ دی طبیعت اسلامی آئی، کیونکہ پیٹ وچ حضور دی ذات آئی۔ بی بی آمنہ فرمائے، میکوں لوہے پاوݨ کول نفرت ہے، میکوں لوہے کول نفرت ہے، ات واسطے جو میں ایکوں ہتھ وچ پاواں، پیراں وچ پاواں، گردن وچ پاواں۔ لوہا بندے کوں کیویں بچا سڳدے؟ بندے کوں بچا سڳدے تاں اللہ بچا سڳدے۔ یا رسول اللہ۔ تہاݙے پاسے تاں رسم کائنی بھئی گھوٹ دی شادی ڳݨیجے۔ پراݨے زمانے چ گھوٹ دی شادی ڳݨیجے، بھاویں 2 مہینے پہلے، اے وی کہاڑی چائی ودا رہے۔ لوک ݙرن بھئی کہاڑی مار ہی نہ ݙیوے، کہ چھرا چائی ودا رہے۔ پراݨے زمانے دی ڳالھ ہے، اے چھوہر ہݨ نہیں سمجھدے۔ اے بابا اللہ وسایا جان، ایں کہاڑی چائی آئی۔ ایہو جہاں جتی ٻڈھے ٻیٹھن سارے، کئی کہاڑے چائی ودن، کئی کہاڑیاں چائی ودن، کئی چھرے چائی ودن، کئی چھریاں چائی ودن۔ اے بے رکھ ہے، جن نہیں آندے۔ مرو، جے لوہے نال جن ݙردے ہوون تاں لوہاریں کوں جن کݙاہیں نہ تھیوے نا۔ لوہا نہیں رکیندا جنیں کوں، اللہ دا کلام رکیندا۔ ٻولو نا، اللہ دا، ٻولو، اللہ دا کلام رکیندے۔ لوہا نہیں روک سڳدا۔ اے رسم ہے، ایکوں ختم کرݨا ہے، کیونکہ اسلام ایہو جہے رسمیں کوں ختم کرݨا ہے، گمراہیاں مٹاوݨا ہے، بدعتاں مٹاوݨا ہے، شرک مٹاوݨا ہے، توحید پھیلاوݨا ہے، اسلام دا نور عطا فرماوݨا ہے۔ فرنٹ سیٹ والے سارے تھکے ٻیٹھے، او پچھلے سبحان اللہ آہدے ٻیٹھن، تساں یکے چپ کیتی ٻیٹھے۔ سبحان اللہ ریاضݨ، تیݙی چپ ساکوں کھا ویسی۔ اچی سبحان اللہ آکھ جی میں۔ اللہ، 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 اللہ۔ توجہ ہے نا؟ اللہ اکبر۔ ٻڈھڑے آکھیا، اساں تیکوں زوری پویندے ہیں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اے جیڑھے ٻڈھڑے ونڄن، انہاں دی بڑی حجت ہوندی ہے۔ وݙے وݙے مولوی شودے جیڑھے نویں نویں پڑھدن تاں انہاں دے جذبے ہوندن بھئی شریعت تے عمل کروں۔ اے ٻڈھیاں جیڑھے ونڄن، ݙو چاٹاں مار ݙیندن، وݙا عالم آ ڳئے۔ کر اے۔ توجہ ہے؟ تاں ٻڈھا میں معافی منگدا، اللہ دا واسطہ ہی وے، شریعت تے عمل کرݨ دی تاں کرو۔ اگر کوئی مسئلہ شریعت دا ہوئے تاں عمل کرݨ دی تاں کرو۔ بیبیاں، تہاکوں ثواب تھیسی تے شریعت تے عمل کرݨ والے کوں ثواب تھیسی۔ ہک چھوہر نواں نواں پڑھ تے شودا، میں اپݨی ڳالھ سݨیندا۔ میں نواں مولوی بݨدا پیام، چنڳیاں بھلیاں کتاباں پڑھی ودا، میݙی شادی تھیوݨ پئی۔ میں اپݨی اماں کوں آکھیا، میں مہندی ہتھیں تے کائنا لیساں، کیونکہ مرد واسطے مہندی ہتھیں تے لاوݨا جائز کائنی۔ میݙی ماں آکھے، توں وݙا عالم ہے، میں لویساں۔ میں ہݨ ماں کوں کیا آکھاں؟ میں اوندے نال مقابلہ تاں نہ کر سڳدا ہاں۔ پچھے اماں میݙے اتے ترس کیتا، اوں آکھیا، ایویں کرے نہیں، ہاں، میݙیاں تریمتیں محلے آلیاں نہ رُسن، تیݙیاں بوئیاں، ماسیاں، چاچیاں، نانیاں شودیاں مہندی لاوݨ کیتے تیار ہن۔ تے تیݙے ہتھ تے رکھے نیاں شاپر۔ اتے اساں مہندی لا گھنسوں، ساݙی رسم وی پوری تھی ویسی، تیݙا ہتھ ہی بچ ویسی۔ میں کہیا، اماں، میں تاں نماز پڑھاوݨی ہے، میں تے تاں 20 ݙینہہ نہیں لاݨی نماز۔ آکھدن اے کیا؟ توں ساکوں ہٹکے لاویں، آپ لا تے آ ڳئے۔ تو اس واسطے مولوی نال تعاون کیتا کرو۔ توجہ ہے، پتریں کوں حافظ بݨاوے تے ݙاڑھی ہی رکھو۔ پتریں کوں مولوی بݨیندے پئے تے نماز ہی پڑھو۔ اے نہ ہووے پیو پٹھا استرا پھروائی ٻیٹھا ہووے، کتیں دی ملݨ ݙیہدا ٻیٹھا ہووے تے پتر مصلے تے اللہ اکبر ادا کراؤ۔ تے مصلے ہی بدنام، پتر ہی بدنام۔ لوک اوکوں انگلی چا تے آکھسن، لوک پتر دی نیکی کوں کائنا ݙیکھسی، پیو دی برائی کوں ݙیکھسی۔ کیونکہ لوکاں کوں برائی نظر آندی ہے، نیکی نظر ہی نہیں آندی۔ نہ کہیں دی وفا، نہ کہیں دی خدمت، نہ کہیں دا علم، نہ کہیں دا تقویٰ۔ لوکاں کوں برائی نظر آندی ہے، کیونکہ برائی ݙیکھݨ واسطے اکھیں پاڑی ودن۔ اس واسطے میرے دوستو، تساں نیکی دے اتے کوشش کرو عمل دی۔ حضرت سیدہ آمنہ سلام اللہ علیہا کوں ٻڈھڑیاں ٻڈھڑیاں عورتاں جیڑھیاں زوری کنگݨ پوائے نے۔ سݨاواں چا مکاواں چا؟ اے تہاکوں نندر آئی تے میں اونویں کلہو کے تھکا وداں۔ اچا اچا سبحان اللہ۔ ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ ٻڈھڑے ٻڈھڑے یکے سبحان اللہ آکھو۔ جوانیں کوں موقع ݙیو ساہی کڈھݨ دا۔ اللہ اللہ میرا دوستا، زوری زبردستی بی بی آمنہ کوں کنگݨ پوائے نے۔ تے جیلے بی بی آمنہ پاک رات کوں آرام فرما ہوئن، نندر وچ ہن، اللہ دے ہک نبی دی زیارت تھئی ہے۔ سبحان اللہ ݙیوے۔ اللہ دے نبی دا دیدار تھئے۔ ایں نبی دی داڑھی مبارک سفید ہئی، چہرہ بڑا نورانی ہئی، کافی دور ٻیٹھے ہن۔ حضرت سیدہ آمنہ کوں فرمائے نے، اے بچی آمنہ، تہاݙے پیٹ وچ نبیاں دا سردار ہے، شرک مٹاوݨ والا ہے، کفر مٹاوݨ والا ہے، بریاں رسماں مٹاوݨ والا نبی آندا پئے۔ تساں اوندی اماں ہو تے تساں لوہے دے کنگݨ پاؤ، اے تہاکوں ٹھاندی کائنی۔ حضرت آمنہ فرمائے، حضور تہاݙا ناں کیا ہے؟ تساں کون ہو؟ فرمایا، میرا ناں ابراہیم علیہ السلام ہے، میں اللہ دا خلیل ہاں۔ حضرت آمنہ فرمائے، اے خلیل اللہ، اے اللہ دا نبی، اے لوہے دے کنگݨ میں آپ نہیں پاتے، نہ میرا مزاج ہے، میکوں پسند کائنی۔ اے مکے دیاں عورتاں زبردستی پوا چھوڑے۔ ہاں، حضرت سیدہ آمنہ فرمائے، ابراہیم علیہ السلام جتھاں ٻیٹھے ہن، انہاں اپݨے سڄے ہتھ دی شہادت والی انگل دا اشارہ دور توں کیتے۔ میرے کنگݨ ہتھ والے ترٹ ڳئے، میرے ڳل والا ہار ترٹ ڳئے۔ سویرے جو میری اکھ کھلی ہے، میں فرش تے ݙٹھے، لوہے دے ٹکڑے تھئے پئے۔ سبحان اللہ۔ جیڑھا خواب وچ کم ݙٹھے، او جاڳدے ہوئے تھیا پیا۔ لوہے دے ٹکڑے تھئے پئے ہن۔ اتھاؤں اندازہ فرماؤ، حضرت سیدہ آمنہ کوں یقین دی حد تک اے معلوم تھی ڳیا ہا، جیڑھی ہستی میرے پیٹ چوں پیدا ہووݨ والی ہے، او معمولی ہستی نہیں، او اللہ دا محبوب ہے۔ ݙینہہ گزردے رہ ڳئے۔ حضرت سیدہ آمنہ سلام اللہ علیہا فرمائے، ولادت دا ݙینہہ آیا، سوار دا ݙینہہ ہے، فجر the time ہے، نماز the time ہے، سجھ کائنی ابھریا۔ حضرت عبدالمطلب کعبہ دا طواف کریندے ودن۔ عبدالمطلب پاک ݙیہدے پئن، 360 بت جیڑھے کجھ کعبے دی چھت تے ہن، کجھ کعبے دے اندر ہن، کجھ صحن چ ہن، سارے ترٹ ترٹ کے زمین تے ڈھاندے پین، منہ دے بھار ڈھاندے پین، تے بتاں دے منہ وچوں عربی وچ آواز آندی پئی ہے، ساکوں تباہ کرݨ والا آ ڳئے، ساکوں تروڑݨ والا آ ڳئے، توحید پھیلاوݨ والا آ ڳئے۔ تے کعبہ حضرت بی بی آمنہ پاک دے گھر دو جھکیا پئے۔ توجہ ہے؟ اگر میری ڳل سݨو بھئی، مکان پاسے تے ونڄ پووے، ٻولیندے نہیں میرے یار، کہیں دا مکان پاسے تے ونڄ پووے، اتلی دیوار بچسی، پاسے آلیاں دیواراں بچسن، تلویں دیوار بچسی؟ او تاں سلھ نال سلھ کھڑک ویسی، انج انج تھی ویسی، چھت ترٹ ویسی، کڑیاں ترٹ ویسن، شتیر ترٹ ویسن، چیݨاں چیݨاں تھی ویسی۔ لیکن اے کتنا وݙا کمال ہے، کعبہ جھکیا ہے، ترٹا نہیں۔ اچھا لو سا، کعبہ جھکیا ہے، کعبہ ترٹا نہیں۔ جھکیا ہے تعظیم واسطے، تے کعبے دے دیواراں چوں آواز آندی پئی ہے، شرک مٹاوݨ والا آ ڳئے، کفر مٹاوݨ والا آ ڳئے، احمد آ ڳئے، محمد آ ڳئے۔ اور جیڑھے نبی دا بڑے عرصے توں انتظار تھیندا پیا ہا، او نبی آ ڳئے۔ میکوں بتاں کولوں پاک بݨاوݨ والا آ ڳئے، میکوں مشرکین دی نجاستاں توں صاف فرماوݨ والا آ ڳئے۔ ہݨ کعبہ حضور دیاں نعتاں پڑھدا پیا۔ سبحان اللہ۔ کعبے چوں حضور دے آوݨ دیاں خوشخبریاں دی آواز آندی پئی ہئی۔ سرکار دی اماں جان فرمائے، میرے نال ترائے عورتاں آیاں ٻیٹھیاں میری خدمت واسطے۔ ہک ساݙے نبی پاک دی سکی بوا، جیندا ناں ہے بی بی صفیہ، ہک جناب عبدالرحمن ابن عوف دی امی، جیندا ناں ہے بی بی شفا، ہک جناب عثمان بن ابی العاص دی امی، جیندا ناں ہے فاطمہ۔ اے ترائے او خوش بخت ہن، جیڑھیاں دایاں بݨ تے آیاں ٻیٹھن۔ دروازہ بند ہے، کھڑکی بند ہے۔ سیدہ آمنہ فرمائے، میکوں پاݨی دی ضرورت پئی ہے، میکوں پیاس لڳی ہے، میں پاݨی پیواں۔ حالی میں پاݨی کہیں کولوں منگیا ہی نہ ہا، میرے سڄے پاسوں پاݨی دا پیالہ رکھیا ہویا ہا۔ اور او پاݨی بڑا عجیب ہا، کھیر کنوں چٹا، ماکھی کنوں مٹھا تے بڑا ٹھنڈا۔ میرے دوستو، علماء فرمائے، اے جیڑھا پاݨی حضرت آمنہ پاک نے حضور دی ولادت توں پہلے نوش فرمائے، اے دنیا دا پاݨی نہ ہا، اے جنت دی نہر کوثر دا پاݨی ہا۔ سبحان اللہ۔ ہیں، ذرا کہ اے کیویں تھی سڳدے؟ کوثر دا پاݨی مکے وچ کیویں آ سڳدے؟ تساں آکھو، قیامت دا میدان کتھاں ہوسی؟ او آکھسی، ملک شام وچ۔ تے تساں آکھو، حوض کوثر کتھاں ہوسی؟ او آکھسی، ملک شام وچ۔ تساں آکھا ہے، توں پی سڳدیں ملک شام وچ حوض کوثر دا پاݨی، جیڑھا جنت وچ آسی، تے نبی جیندے پیٹ وچ او اپݨی ماں کوں پاݨی نہیں پلا سڳدا؟ ٻولیندے نہیں وے تساں۔ ہیں؟ جیلے اپݨی واری آوے، اوں ویلے اعتراض یاد نہیں آندے۔ جیلے حضور دی شان دی واری آوے،